سنڄاݨ دی ڳالھیں انسان دے دل کوں چانݨ کریندیاں ہن۔ کلام مقدس چوں ہیں ڳالھیں سݨݨ کیتے پروگرام سݨو، حکمت دے موتی۔ پروگرام حکمت دے موتی گھن کے تہاݙا میزبان ندیم بشیر تہاݙی خدمت اچ حاضر ہے اتے سلام عرض کریندے۔ سامعین، سݨاؤ، کیا حال چال ہن؟ امید ہے تساں گکدے وسدے پئے ہوسو۔ ساݙی دعا ہے شالا ہسدے وسدے رہوو، جھوکاں آباد رہوݨ۔ سارے وسیبی سڄݨ ٻیلی، دوست احباب خوشیاں نال شاد رہوݨ۔ سامعین، اڄ دا پروگرام شروع کرݨ توں پہلے کیوں نہ ہک خوبصورت ڳاوݨ سݨ لویے۔ خدا دا فرشتہ چا تمبو تݨیندے، خدا دا فرشتہ چا تمبو تݨیندے، جو ݙر بھؤ رکھیندن انہاں کوں بچیندے، جو ݙر بھؤ رکھیندن انہاں کوں بچیندے۔ خدا دا فرشتہ چا تمبو تݨیندے۔ مہرباں ہے رب کوں ازما کے ݙیکھو، مہرباں ہے رب کوں ازما کے ݙیکھو، مہرباں ہے رب کوں ازما کے ݙیکھو۔ مبارک ہے جو رب تے تقویٰ رکھیندے، مبارک ہے جو رب تے تقویٰ رکھیندے۔ جو ݙر بھؤ رکھیندن انہاں کوں بچیندے۔ خدا دا فرشتہ چا تمبو تݨیندے۔ ݙرو پاک پیارو خداوند خدا توں، ݙرو پاک پیارو خداوند خدا توں، ݙرو پاک پیارو خداوند خدا توں۔ نہ تھوڑ اونکوں تھیسی جو رب سائیں توں ݙردے، نہ تھوڑ اونکوں تھیسی جو رب سائیں توں ݙردے۔ جو ݙر بھؤ رکھیندن انہاں کوں بچیندے۔ خدا دا فرشتہ چا تمبو تݨیندے۔ شینہاں دے ٻچے غرض مند تے بکھے، شینہاں دے ٻچے غرض مند تے بکھے، شینہاں دے ٻچے غرض مند تے بکھے۔ تیݙے ناں دے طالب نہ محتاج رہندے، تیݙے ناں دے طالب نہ محتاج رہندے۔ جو ݙر بھؤ رکھیندن انہاں کوں بچیندے، جو ݙر بھؤ رکھیندن انہاں کوں بچیندے۔ خدا دا فرشتہ چا تمبو تݨیندے، خدا دا فرشتہ چا تمبو تݨیندے۔ جی ڳاوݨ تساں سݨ گھدے۔ آؤ پروگرام دے اڄ دے قصے ول جھلدے ہیں۔ خداوند داؤد کوں بادشاہ بݨایا ہئی۔ اوندی ساری خوشی اتے خوشحالی، اوندی ساری طاقت اتے شان و شوکت خدا دی طرفوں ہئی۔ داؤد ہک خوبصورت محل اچ رہندا ہئی۔ عہد دا صندوق کلھا ہک وستی اچ ہک کسان دے گھر اچ پیا ہئی۔ جݙݨ خدا اوکوں فلستیاں دے شہر توں واپس گھن آیا ہئی، تاں اونکوں قریت یعریم ابیناداب دے گھر رکھ ݙتا ڳیا ہئی۔ داؤد دل ای دل اچ سوچیا جو ایہ ڳالھ ٹھیک کائنی۔ عہد دے صندوق کوں کہیں مرکزی جاہ تے رکھݨا چاہیدا ہے، جتھاں ملک دے ہر حصے توں لوگ عہد دے صندوق دے کول آ کے عبادت کر سڳن۔ امن دا شہر یروشلم خداوند دا شہر بݨ ویسی۔ داؤد کجھ احکامات جاری کیتے اتے ہزاراں لوک قریت یعریم دو روانہ تھی پئے۔ کاہن ابیناداب دے گھر توں عہد دا صندوق چا کے گھن آئے۔ اونکوں ہک نویں گاݙی اچ رکھ ݙتا ڳیا، جیں طرح فلستیاں کیتا ہئی۔ او ساز وڄا کے اتے ڳا کے عہد دا صندوق یروشلم اچ گھن آوݨا چاہندے ہن۔ او فلستیاں دی قائم کردہ مثال اتے عمل کریندے پئے ہن۔ او فلستیاں توں زیادہ عقلمند کائنا ہن، کیوں جو او بھل ڳئے ہن جو عہد دا صندوق کاہن چیندے ہن اتے اونکوں غلاف اچ ڈھکیا ویندے۔ ابیناداب دے بیٹے عزہ کوں وی شریعت دا خیال نہ آیا۔ او عہد دے صندوق دے بالکل نال ٹردا پیا ہئی۔ اوندا بھرا اخیو عہد دے صندوق دے اڳوں ٹردا پیا ہئی۔ انہاں ݙانداں کوں، جیڑھے ݙاند گاݙی کوں چھکی ویندے ہن، ہک جاہ تے ٹھوکر لڳی اتے عہد دا صندوق ہلدا ہویا تقریبا ڈھاوݨ آلا ہئی۔ عزہ اڳاں ودھ کے اونکوں سدھا کرݨ کیتے اونکوں قابو کر گھدا۔ او فورا ہی ڈھہہ کے مر ڳیا۔ بے وقوف عزہ کوں عہد دے صندوق دا مناسب طور تے احترام نہ کرݨ دی سنگین سزا ملی۔ جلوس ہک دم رک ڳیا۔ ڳاوݨ وڄاوݨ والے ہک دم خاموش تھی ڳئے۔ خوشی کافور تھی ڳئی۔ ہر چہرے تے خوف طاری ہئی۔ ٻہوں سارے لوک کمبدے پئے ہن۔ کاہن جناں دے رنگ پھک تھی ڳئے ہن اتے گوݙے آپت اچ ٹکراندے پئے ہن۔ عہد دے صندوق کوں گاݙی توں چا کے ہک قریبی گھر اچ گھن آئے۔ ایہ عوبید ادوم دا گھر ہئی۔ اچاچیت داؤد خوف زدہ تھی ڳیا۔ اوندا خیال ہئی جو شاید عہد دے صندوق کوں یروشلم گھن آوݨ دا خیال کجھ غلط ہے۔ لوک کجھ ایویں اداس اتے خاموش ہن جیویں کہیں جنازے دے نال ہووݨ۔ او اپݨے شہر دو مڑ ڳئے۔ 3 مہینے گزر ڳئے۔ عوبید ادوم کیتے جیندے گھر اچ ہݨ صندوق ہئی، ایہ 3 مہینے اوندی زندگی دے بہترین مہینے ہن۔ اوندی زمین تے فصل حیرت انگیز طور تے اچھی تھئی۔ اوندے مویشی ملک دے بہترین مویشی بݨ ڳئے۔ خدا عوبید ادوم دے نال ہئی اتے اوں اونکوں برکت بخشی۔ اوندی خوشحالی دی خبر اسرائیل دے سارے ملک اچ پھیل ڳئی۔ داؤد کوں ڳویڑ تھی ڳیا جو اوندی تجویز غلط کائنا ہئی۔ اوں ہک واری ول لوکاں دا جلوس کٹھا کیتا، پر ہیں واری اوں عہد دا صندوق چاوݨ کیتے گاݙی استعمال نہ کیتی۔ قربانی گزراݨ دے بعد اوں غلاف اچ ولیٹے ہوئے عہد دے صندوق کوں ٻہوں احترام نال کاہناں دے مونڈھیاں تے چوایا اتے او دارالحکومت آلے پاسے ٹر پئے۔ ہجوم نچ نچ کے خوشی منیندا پیا ہئی۔ انہاں دے درمیان بادشاہ وی عہد دے صندوق دے اڳوں خوشی نال نچدا پیا ہئی۔ او سادہ چٹا لباس پایا ہویا ہئی۔ اوں خدا دے حضور اپݨا شاہی لباس لہا ݙتا ہئی۔ داؤد دے لکھے ہوئے زبور سارے رستے ڳائے ویندے پئے ہن۔ جیویں جلوس یروشلم دے نیڑے پہنچیا، لوک واری واری زبور ڳاوݨ لڳ پئے۔ اے پھاٹکو، اپݨا سر چا کے رکھو، اتے جلال دا بادشاہ داخل تھیسی۔ اے جلال دا بادشاہ کوݨ ہے؟ لشکراں دا خداوند، اوہو ہی جلال دا بادشاہ ہے۔ جیڑھے ویلے عہد دے صندوق کوں اوں خیمے اچ رکھ ݙتا ڳیا، جیڑھا اوندے کیتے بݨایا ڳیا ہئی، تاں زیادہ قربانیاں گزرانیاں ڳئیاں۔ لوکاں بادشاہ دی طرفوں ݙتی ڳئی دعوت اچ شرکت کیتی۔ داؤد خوشی اتے شکر گزاری دے جذبے توں سرشار تھی کے اپݨے محل اچ ڳیا۔ اوندی گھر آلی میکل اپݨے شوہر کوں عہد دے صندوق دے اڳوں اڳوں سادہ کپڑیاں اچ نچدا ٹپدا ݙیکھ گھدا ہئی اتے ݙل ای ݙل اچ اونکوں شودا سمجھیا ہئی۔ ساؤل بادشاہ دی مغرور بیٹی ہووݨ دی وجہ توں اونکوں داؤد کیتے شرم محسوس تھئی۔ اوں طنزاً آکھیا، اڄ اسرائیل دا بادشاہ کیݙا شاندار معلوم تھیندا پیا ہے، جئیں اڄ دے ݙینہہ اپݨے ملازماں دیاں لونڈیاں دے سامݨے اپݨے آپ کوں انڄݨ ونڄݨ کیتے جیویں کوئی بانکا بے حیائی نال برہنہ تھی ویندے۔ داؤد جواب ݙتا، اڳلی واری میں ایں توں وی زیادہ بادشاہت دے درجے توں تلے ڈھہہ پوساں۔ خدا داؤد نال اوندی سادگی اتے عاجزی دی وجہ توں پیار کریندا ہئی، اتے لوک پہلے کنوں وی زیادہ اوندی عزت کرݨ لڳ پئے۔ جی سامعین، تساں اڄ دا پروگرام سݨدے پئے ہاوے، عہد دے صندوق دا سحر انگیز واقعہ۔ امید ہے تہاکوں ضرور یاد رہسی۔ ایں قصے اچ اساں حکمت دے قیمتی موتی تہاݙے کیتے چُݨ کے گھن آندے ہیں۔ پروگرام بارے اپݨی رائے دا اظہار ضرور کیتا کرو۔ ساݙا پتہ نوٹ کر گھنو۔ پروگرام ہے حکمت دے موتی، پوسٹ باکس نمبر 117، فیصل آباد، پاکستان۔ فون نمبر ہے 0305 3377310۔ مارکا کیوں نہ اتھاں ہک ول خوبصورت جیہا ڳاوݨ سݨ لوی۔ ساݙا کیتا ہویا بھے، ساݙا کیتا ہویا بھے، سامݨے رب نے رکھیا۔ ساݙے چھپے گناہاں تے، ساݙے چھپے گناہاں تے رخ دا چانن کیتا۔ ساݙا کیتا ہویا بھے۔ کیوں جو اساݙے سارے ݙینہہ قہر تیݙے وچ گزرے۔ کیوں جو اساݙے سارے ݙینہہ قہر تیݙے وچ گزرے، قہر تیݙے وچ گزرے۔ ایویں حیاتی لنگھ ویندی، ایویں حیاتی لنگھ ویندی، خیال جیویں کوئی لنگھیا۔ ساݙا کیتا ہویا بھے۔ 70 سال تے 80 سال عمر دا حد ٻنا۔ 70 سال تے 80 سال عمر دا حد ٻنا۔ جے گیت تساں سݨ گھدے تاں پروگرام دا پتہ وی نوٹ کر گھنو۔ پروگرام ہے حکمت دے موتی، پوسٹ باکس نمبر 117، فیصل آباد، پاکستان۔ فون نمبر ہے 0305 3377310۔ ایندے نال ہی ندیم بشیر کوں اجازت ݙیوو، سوہݨے رب دے حوالے۔